السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اشفاق، میرا یوٹیوب چینل اشفاق ولاگ۔ اللہ دے فضل و کرم ولاگ کرینے ہیں سٹارٹ۔ تاں اڄ اساں ولا بور چلاوݨ آئی، تاں پہلے دکان تے آئے، دکان تے کم شم کیتے، تاں ہݨ اساں ویندے پئے ہیں، ڈیزل وغیرہ گھندے ہیں۔ تاں موٹر سائیکل تے کین وغیرہ تاں لݙی کھڑی، تاں اے can Shane motor cycle تے لڳی کھڑی ہے۔ تاں ہݨ اساں موٹر سائیکل کوں چھکینے ہیں، تاں ڈیزل گھندے ڄل کے تہاکوں اتھوں the view ݙکھینے ہیں۔ تاں ولا بور شور چلیسوں، تہاکوں اتھوں the view ݙکھیسوں۔ ہݨ اساں موٹر سائیکل وغیرہ تے ٻہہ ڳئے ہیں۔ اڄ والی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، ساݙے نال نال رہسو۔ تاں جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنن تے ولا کرنے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ پئے ہیں تاں دکان تے پہنچ آئے ہیں، موٹر سائیکل دا ڈیزل شیزل لݙینے ہیں، ولا وینے ہیں، بور وغیرہ چلینے ہیں، ملک اسماعیل صاحب کولوں ڈیزل بھرویندے پئے ہیں۔ تاں ایں ٹائم ڈیزل دا ٻہوں سارا مہانگا تھی ڳئے، 160 روپے لیٹر ہے۔ 160 روپے لیٹر ڈیزل تھی ڳئے، اتنا ریٹ ڈیزل دا تھی ڳئے، مہنگائی تنی کھڑی ہے، کیا کرے بندہ، کݙے فصل دی پوری کرے۔ جٹ کݙے ونڄے کدو؟ جٹ ذلیل ہے، دکاندار ہی پٹیندے نال۔ اڳے وی لکھ نال سارا کم چل ویندے، ہݨ ساݙے کول 1.5 لکھ ہووے تے تاں سارا کم چلدے، تاں سارا ڈیزل پورا تھیندے۔ ݙیرا کا ہووے تے ٹینکی بھریندی ہے، نہ تاں نہیں بھریندی۔ نہ تاں نہیں بھریندی۔ اے حالات ہن پی ٹی I دی حکومت تے، تباہ تھئے پئے ہیں۔ تاں ٹھیک ہے، ڄل کے تہاکوں اڳلا ویو ݙکھینے ہیں۔ تاں فی الحال اساں ڈیزل وغیرہ بھرا گھدے۔ چلا گھدے، فٹ شٹ چلدا پئے۔ تاں ہݨ اساں کیارے شیارے ݙیویندے ہیں، بور چلائے لیٹ، تقریباً ٹائم تھیندا پئے 3 دا۔ تاں اڄ اساں دکان تے کم کریندے پئے ہاسے، تاں دکان توں آئے لیٹ، تاں ہݨ اساں بور چلائے۔ تاں اساں پاݨی شاݨی ہݨ پہنچݨ والا ہے، تاں اساں کیارے شیارے تے ڄلدے ہیں۔ تاں تہاکوں ڄل کے اتھوں the view ݙکھینے ہیں۔ تاں فائنلی بور شور پاݨی شاݨی چا گھدے۔ تاں کیارے شیارے دے وچ پاݨی ویندا پئے، تاں ڄل کے تہاکوں اتھوں the view. پاݨی ہے ݙیکھ ماشاءاللہ، ایں کیارے شیارے تے کراس تھیا ویندے۔ تاں ہݨ اساں ڄلدے ہیں کیارے تے، تاں تہاکوں ڄل کے اتھوں the view ݙکھینے ہیں، اپݨی کݨک شݨک، گندم شندم تہاکوں ݙکھینے ہیں اڄ۔ پاݨی وغیرہ پہنچ چکے۔ اے ݙیہدے پئے او کھل دے وچ کیارے شیارے کوں ویندا پئے پاݨی، اڳلے کیارے اچ لڑھیا ہویا ہے۔ تاں 5، 4، 10 منٹاں دے بعد پاݨی پہنچ آئے۔ تاں ہݨ کیارے شیارے کوں لڳا کھڑے پاݨی۔ ہم کوں پاݨی وغیرہ لا گھدے۔ تاں اے ماشاءاللہ آخری کیارے کوں پاݨی لڳا ویندے۔ اے سائیڈ تے گندم چاچے احمد گیلے دی ہے۔ تاں اساں اتھوں کولوں شروع کیتا ہئی۔ او جیڑھے ٹولھے نظردے پئن، اساں انہاں ٹولھے کولوں شروع کیتا ہئی۔ تاں ہݨ ساݙے ایں سائیڈ تے پاݨی مک ڳئے، تاں ہݨ اساں اݙے لوسݨ دے نال گندم جیڑھی اساں اوکوں پاݨی لینے ہیں۔ تاں کہی شئی اساں چا گھدی ہے تے کھالے شالے کوں واپسی ݙیندے پئے۔ تاں ڄل کے اڳلی گندم دا تہاکوں ویو ݙکھینے ہیں۔ تاں اتھوں شروع کیتا ہئی پاݨی پلاوݨ۔ جس ٹائم شروع کیتا سے تاں اے کیاریاں توں شروع کیتا، اتھوں پاݨی روک کے او ہݨ آخری ٹولھیں تیکر پاݨی پہنچ ڳئے، اتھوں اساں پاݨی ہݨ گھدے لا۔ تاں ہݨ اساں اے لوسݨ دی پرلی سائیڈ تے گندم ہے، تاں اوکوں اساں پاݨی لینے ہیں ڄل کے۔ تاں تہاکوں اتھاں the view ݙکھینے۔ ٻدھ گھدے۔ تاں ہݨ ماشاءاللہ اے سائیڈ تے پہلے کیارے اچ پاݨی ویندا پئے۔ تاں اے سارا لوسݨ ہے، پہلے کݨک گندم پلیسوں، گندم پلا کے تے ولا ایں لوسݨ کوں پاݨی لیسوں، لوسݨ کوں بلکہ سویرے پاݨی لیسوں، کیونکہ ٹائم اساں اڄ بور چلائے لیٹ۔ تاں ہݨ اساں اے آلی گندم کوں پاݨی لا کے ولا اڳلی گندم سریاں دے پار آلی گندم کوں پاݨی لیسوں۔ تاں کیونکہ لیٹ اڄ بور چلائے، دکان تے کم کریندے رہ ڳئے۔ سائیڈ تے لا ہے، ادھر پہلے کیارے اچ پاݨی ہے، تاں او آلی لوسݨ دے نال آلی اساں ٹولیاں آلی گندم پلا ہے ایندی پرلی سائیڈ تے۔ ہݨ اساں اے سڑک دے اے سائیڈ آلی پلیندے پئے ہیں، ولا ایندے توں بعد ایکوں پاݨی لیسوں۔ گندم اساں کھجی آلی سائیڈ تے پلا گھدی ہے، تاں ہݨ اساں اے سڑک دے پار پاݨی گھن ڳئے۔ اے ݙیہدے پئے وے موگے دے وچوں پاݨی ویندا پئے۔ ہݨ اساں اے گندم پلینے، اتوں تقریباً تھی وی شام ڳئے، اس ٹائم ٹائم تھیندا پئے 5 دا۔ تاں اساں 3 وڄے تقریباً بور چلائی، تاں اڄ اساں پاݨی مکیسوں، تاں تہاکوں سویرے ویو ݙکھیسوں۔ تاں کیونکہ ہݨ شام نال ہی اساں ہݨ بلنگو وغیرہ کوں پاݨی لیندے پئے ہیں۔ تاں اے اساں بھتریجا میرا جیڑھے کر رسے مسے چائی ودے، تاں اساں اے پیپ وغیرہ ٻدھینے ہیں۔ احسن سݨا حالا، کیا آکھسیں؟ آکھ۔ لائک کرے۔ ہاں۔ کمنٹ کرے، شیئر کرے، سبسکرائب کرے۔ تے آکھ بیل آئیکن کوں پریس کرے۔ تاں اساں فائنلی ہݨ اساں اے کریندے پئے، اے شاپر شاپر ہے، ایکوں اساں ٻدھینے ہیں بور کوں۔ تاں اے پیپ کھڑے تھئے، کھٹڑا شٹڑا وی نال رکھسوں، ٻا نکا شکا ایݙے لڳا پئے۔ ہݨ اساں بلنگو کوں پاݨی لینے ہیں تاں ولا راتی کیونکہ چرک تھی ڳئی وی، اساں بور بند کر ݙتا ہئی۔ تاں ہݨ اساں ولا پلیسوں بعد لوسݨ، لوسݨ کوں اساں کائے نہیں پاݨی لایا، کیونکہ دیر تھی ڳئی، شام تھی ڳئی، تاں اس واسطے اوندا ہی ویو ݙکھینے ہیں۔ تاں فی الحال اساں ہݨ بلنگو کیتے بور چلیندے پئے ہیں، تاں تہاکوں ایندا ویو ݙکھے۔ اے ݙیکھو سارا جگاڑ، اساں جگاڑ وغیرہ کیتے پاݨی شاݨی واسطے۔ اے پاݨی ماشاءاللہ ساں پیپ دے اڳوں ٹکڑا لائے، کیونکہ ڈرائیوری جھکی ہے، اے چیز اچی ہے۔ تاں اے ݙیکھو، اے پاݨی شاݨی لڳ ڳئے ایں کیارے اچ۔ ہݨ ݙوجھے کیارے اچ وڑیا ویندے۔ ادھر میرا بھتریجا ودے۔ یا ادھر اساں پیپ شیپ کھول گھدے اے سائیڈ دے اتوں، گنے توں پاݨی ہٹا گھدے، تاں ہݨ اساں لیندے پئے ہیں۔ ݙاہ توں پاݨی ویندا پئے، گانگی شانگی دے وچوں پاݨی۔ تاں ہݨ اساں چل کے تہاکوں اڳوں دا ویو ݙکھینے ہیں۔ فائنلی اساں اپݨے گھاہ کوں وی پاݨی لا گھدے تے چاچو ہݨ دے گھاہ کوں وی پاݨی لا گھدے۔ تاں ہݨ اساں کریندے پئے ہیں دکان دی تیاری، پیٹر شیٹر کڄینے ہیں۔ تاں ساݙی اے کمنٹ ہے ݙسائے کہ گندم چیک کرائے کہ اے ݙسائے کہ ٹھیک ہے یا کائنا۔ ماشاءاللہ سٹا وغیرہ چائی کھڑی ہے۔ تاں اڄ والی ویڈیو دا اتھاں ہی اینڈ کرینے۔ اگر ویڈیو ساݙی پسند ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے، لائک کرائے، کمنٹ کرائے تے دوستاں نال شیئر کرائے تے انشاءاللہ نویں ویڈیو ملسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔ تاں اے ݙیکھو ماشاءاللہ پیٹر شیٹر اساں ہݨ بند کر ݙتے، تاں بس ہݨ اساں نکلدے ہیں دکان توں۔